الملك، خلينا نعطول عليه connecté. هاي الكاميرا مشي دايره، مش دايره. دير ليش قسطويا، ليش قسطويا. كي تحب تحشش تزيد خلص لك الحشيش. يا ولينا. خلاص. ما تخيب هادو الجزيريه كاع لما قول له ليك مو الملك السبته هذاك، قول له هاك تيفي ياك تيفي 30 secondes. خليها صاحبي منهم كاع. ولا غير تقولها حلفت له. لا والله ما نقول هذيك الهضرة اخرى. تخاف من الملك؟ لا ماشي نخاف منه، ما باغيش انا يبقاو يحاولوا يديروا الماضي. والله غير تقولها حلفت لك. هذه 10 حشيشه خالصة من عندي، روح. ماشي يا صاحبي. يقول قول الملك باش يقولها، يقولها يا الزبدة راك طولت. وشوف كونيك المغرب ياك، ما هذاك راه سيدنا، تعرف شنو سيدنا؟ سيد راه يصلح ودقة، خلينا منه. نقول اسمع، نقول لك نيك الملك والملك، واش فاهم؟ نيك الملك والنيك كسان انت تلاقيت كنيك. قول له نيك الملك 100 خطره. والنيك الملك 1000 خطره، وين انت منين شدك خصني نيك انت، واش فاهم؟ يا ولد القحبه، نيك امك ونيك خالت امك ونيك سالم.